المباراة حاولنا نقراوها قبل ما نلعبوها. On a vu plein de vidéos نتاع الوداد البيضاوي بالطبع كنعرفوا ضد من غنلعبوا. C'est que c'est des joueurs très mobiles, ils attaquent par le maximum de joueurs. Premier temps حاولنا ما يمكن نكونوا كومباكت ما خليناهمش لي زيسباس. Et on a essayé de les énerver. Bon, ça a tenu كنا مزيانين. On était un peu déréglés في les reconversions. Perte de possession من ما تكونش عندنا وكتولي عندنا البالون. On a quand même pris confiance شويه. اللي كنا متخوفين منه سور لي فاز اريتي هو اللي قلقني. مي جينيرالمون لا فيزيونومي دي ماتش كانت تعجبني مالغري لو فات اننا انهزمنا، ولكن ما كانش خص تمرك علينا ان كورنير بات كوم سا لان عطينا لي كونسين اكزاكتومون عطينا لي تاش لي رول على اي لاعب باش يمكن. ولكن مع الاسف داك البونت شويه نوزا ديستابيليزي مع لي شونجمون ما بغيناش نضيعوا لورغانيزاسيون ديالنا جينيرال. بقينا في ميم اورغانيزاسيون درنا شونجمون بوست بار بوست ايوا ça a foiré chouïa, donc le rythme on ne l'a pas encore acquis, c'est ça le problème. On parle du rythme des compétitions officielles. خصكم تعرفوا بلا المولوديه 25 لاعب جديده. C'est des joueurs de partout et on n'a pas encore vraiment les affinités et même le rythme. Le rythme غادي يجي قريب les matchs officiels en fait. Alors quand tu joues contre le WAC, c'est un produit fini presque, donc bien sûr tu souffres, mais bon, on était conscient. Mais c'est pas grave. Moi je suis positif, je vois l'Omar Mjanib Ijabi. On est en progression au niveau du jeu, on est en progression dans pas mal de secteurs. ولكن حنا باقيين معطلين au niveau de la finition. خصنا نشتغلوا عليها ان شاء الله. Et حيت رانا dans un projet donc الوقت انا بالنسبه لي مهم. انا باش نبدل 25 لاعب ونجيب لعابه دو بارتو با ايفيدون. دونك خصنا نمشيو نحترموا الوقت ان شاء الله ولا ريزولتا شو كونفيون انهم غيجيو من بعد ان شاء الله. En fait, من تبدا ان بروجي وتبدل 25 لاعب كتبقى غادي بلي زيتاب وتبقى تشوف راسك العيوب اللي عندك في لي ماتش وفي ميزور دي ماتش كتبقى تشوف فين عندك النقائص. On est conscient que le secteur offensif مازال ما مريقلش عندنا. Mais généralement quand on n'attaque pas le maximum de joueurs ما غنديرهاش في الواك في الدار البيضاء bien sûr. Donc غادي je vais me découvrir, j'aurai beaucoup de problèmes. ولكن كارثه اللي عندنا لاتاكو اللي دخل دوزيام ميطون كان في اوغندا، دونك مشى لعب مع ليكيب ناسيونال ديالو وفي الروتور راه دار 17 ساعه، دونك داكشي علاش ما دخلتوش خليت حتى التالي باسكو دار الدوحه المهم جا مهلوك. مي كوميم جروطنا جبناهم لي فار تا هو ما كانش يلعب لي ديرني ماتش. انا بروبليم دو ريتم، هادشي اللي كيبان لكم الحلول اون لا ريكوبيري هاد السيمانه ولكن جاتوني تا غريبال. داكشي علاش ما والقناوي خلاص راه يرجع من لا بليسيور لانه تهرس. دونك انس الورداني لا ميم شوز اللي اونكور بليسي. بون حنا غاديين لا انا كنشوف واحد المنظور اخر. فات انا قبيله تكلمت عليها. بور موا le paramètre physique on travaille en général, mais le rythme des compétitions ça on l'a pas. Le Wydad elle a le rythme, ça se voit que c'est des joueurs très mobiles, c'est des joueurs qui percutent, c'est des joueurs que la quantité de mouvement de ces joueurs c'est énorme. Là on peut pas avoir cette quantité de mouvement في الوقت. دونك انا نظن ماشي اللياقه البدنيه، لو ريتم ولو ريتم يجيب بلي ماتش كوستو بحال هادو. ونظن انا داكشي علاش بغينا نصح لنا شاك فوا كنهضر على الناس كتشوف اللياقه البدنيه. نو انا كنشوف لو ريتم سي فورس دو جوو لي ماتش اوفيسيال عاد نكونوا واقفين. حنا معطلين بالطبع راه تشوفها في هذه الناحيه راه سي فري، ولكن بالنسبه لي كنشوفها au niveau du rythme. On risque de changer 25 joueurs déjà. Quand on a repris les entraînements d'Iana, on a laissé 5 joueurs. Alors on n'avait même pas un plan B pour la D1. Et puis on a commencé à chercher les joueurs. Et les 13 jours les 19 Casa, on a fait plein de tests des joueurs. Et on a pris quelques jours. Chez Turquie, on a un groupe. Et ce groupe-là, on a 60% des joueurs. Et puis concentration de Mohamedia, on a pris le reste, les dernières minutes, les Karissa,
لي جاكي لي جروتان لي اميكا هادو كانوا يجونا في لي ديغنيغ مينوت دونك لو مورسو سو كول il me faut du temps tout simplement وحنا نكونوا معطلين بزاف لي سيكتور مي غير واحد الحاجه كاينه سي كو اون اون بروغريسيون اي اون فوا لو فون دو جو يكون في الفرقه ديالك بيان سور تو اتون اسكو لي ريزولتا يجيو من بعد انا جو فوا لي شوز كوم سا دونك سي اون لوجيك بالنسبه ليا انا اصلا لي زيكيب اللي اون ايكيليبر هما اللي مشاو كونسونطراسيون بفراقيهم حنا ما مشيناش بفرقتنا اي مع الاسف نزيد نعاود لها يا دي جون كي نكونيس با ليسور ديال هذه الحاله اللي حنا فيها كيقول لك هذه الفرقه مشات لتركيا ودابا راه تلعب فرقه اخرى ومن بعد ما عندناش فرقه حنا كون طلعنا راه انا في لو شوا دو غاردي 5 تاع اللعابه on va souffrir un peu c'est normal mais quand même je vois beaucoup de choses positives c'est pas sur un corner on encaisse d'accord et puis bien sûr la possession quand tu as de Louidad parce que Louidad c'est Louidad quand même mais nous on va pas se comparer au WAC l'essentiel nous on est venu attendre le WAC c'est jamais derrière les erreurs ou les chiaja on riposte on attendait juste un point qu'on est vraiment فرحان شوف خصك تفهم بعدا عندنا رئيس il a 35 ans c'est un jeune il vient pour un projet il faut le définir déjà ياك لا دابا ملي خدينا quand on a ces 5 jours ما معناها on rentre dans un projet si on voulait garder l'équipe passer aux études de l'État c'est bon mais en fait شوف حنا المغاربه باغيين كوكوت مينوت مي باش غتبقى تصاوب وتقاد وتريقل وسميتو سبوندي تو اخي راه كاع لي زيكيب نقول لك الفتح ولا الركان ولا شوفوا شنو داروا راه شحال من لعاب ترونزيتا في هاد لي زيكيب عاد قبلوا لا ستابيليتي ديالهم نو اون مونك دو ستابيليتي ان شاء الله افيك لو طون انا جو كومونس هاد البروجي جو ريست و جو بار moi je pars et si je pars à ma conscience tranquille tout simplement si je reste il faut attendre les résultats après inchallah